Excuse me, good morning. تعطيني زلاميت؟ Qu'est-ce que c'est؟ تعطيني زلاميت؟ اه عندي الزلاميت mais وما نمتش. Buongiorno. Monsieur. Yes, sir. Your suit will be ready 4 o'clock. Thank you. بوليس ريتي ريتي يرحم والديك. ليش راكم تخدموا هنا؟ نخدموا هنا؟ Bon او اليوم راكم repos ما تخدموش ها؟ Repos. Allez روح تربح. عاود انت l'apprenti نتاعو هذا. نعم. Allez بداي تمشي. C'est la 109. او بدل المشية نتاعك allez. بس حبيتني نمشي يا inspecteur. او تسكيل ما تزمت. 106.